اور نسل یوزن چھ یہ روز تیتھ گو انسان گھس امی کل موسن اگر اسن جوان خاندر کر یوتا خاندر وول خرچ کر مگر اخ کتاب انان مے وچ اوتر پن زندگی مز یتنس گوڈنک لٹہ یمس مہاراجس خاندر اس سوس کتاب ٹھانڈان مے وچ گوڈنک دیوان آفر سلام اسن امس جوانس پیٹھ خاندر اس چلو زی دہ تری دہ برہ آو کتاب ٹھانڈ یوتا لہٰذا یہ گھن گوڈنیت کور مانگے گھس نا بروٹ کس نوش لگے کس کور لگے سنس گھرس مز پریت کھان کور لگ نا پریت کھان کزل لگ نا ات مز تمس گھن خصوصیات آن یت پہ مردس گھن خصوصیات آن کمس مردس کمس لڑکس دمو نیتر یہ چیز برحال آئے کن توجہ کر ون یم سات گھرس مز آئے تمہ سات کی خصوصیات تمہن رعایت کریں تمہ سی دل بہتر نتیجے لہٰذا یتھے پہ باقی چیز یوت تان کہ حمل ٹھہران حملس مز تنان اسلام کیا امس کمن چیزن ہز پہ امس رعایت کریں مثلا یہ وضو کرت اگر یہ موج روز یم سات حامل آیچا یہ پاک پاکیز روز تیوتا امس بچس پہ کیا اثر پیوان کم پاکیزگی ہن ہاں یہ اسلام حتہ پتہ یم سات امس بچس دود دی تمہ سات خوب یم سات یہ بچہ ماجہ ہندس شکمس مزہ آئی یہ ماجہ ہندس بچس پہ یہ کھان چوان امیک تمس پہ اثر پیوان کن کہین پیوان سہ حلال رزق کھیت امس پہ پی حلالک اثر سہ حرام رزق کھیت امس پی حرامک اثر سہ میوزک حرام بوزک امس پی تمکی اثر ہاں سہ اصل تران بوزک نوحہ بوزک امس پی تمکی اثر یہ اسلام ونان برحال پیٹ پیٹھی ام برہ کن پکت پتہ یم سات یہ دنیا مزہ یتنس تھوڑا اسلامس کن توجہ کر یل دنیا مز آؤ دپان امس کیا کر گنت بانگ قامت بانگ اور تھی اسلام کیا اسلام امس گڈنکے دہن اند ذہنس مزن ونان امس شعوری تو اخ چیز بھائی اگر بہت سوال یتنس کرو یہ کہ آیا امس بچس شعور اتنس آسان کن کہین اگر نہ شعور آسان اسلام کیا دیوان دستور امس پریو آزان اقامت ہاں اسلام مہ دی اتھے پاٹھ اسلام قانون کل سن خدا سن خدا زانان کہ امس بچس من شعور یل ماجہ ہندس شکمس مزس کتو انسانو کر پن ماجن سی کت یل ماجہ ہندس شکمس مزس نا خود حضرت زہرا سلام اللہ علیہ اس شکم مزے ماجہ ست کلام کر لہذا یہ امیک اثر یم سات یا گڈنیت پر کیا اللہ اکبر امس بچس اہندس روحس پہ یہ اثر تراؤن خاطر کہین چیت سارے ہند خود بوڑ اس خدا اللہ اکبر گڈنیت توحید امس ہچن تمہ پہ گو شہادت ہاں توحید چھ اشہد اللہ الہ الا اللہ ہاں گڈنیت کہ کہین نہ سا چھ صرف تو طاقت قدرت خدا تمہ پہ گو شہادت دین ہاں خدا وجہ توحید تمہ پہ گو نبوت شہادت دی تمہ پہ گئی امامت شہادت دی تمہ پہ گئی اصول حیال الصلاح ہاں حیال الصلاح نماز ہن حیال الفلاح یہ چھو کامیابی حیال خیر العمل سانی کھت بہتر عمل چھ یہ ہاں پت بی اللہ اکبر اللہ اکبر بی خدا چھ بوڑ بی چھ تمس علاوہ ہور چھ کہین تمہ پہ گو لا الہ الا اللہ بی واتن آخرس کت پہ توحید تین یعنی ابتدا توحید پہ انتہا توحید پہ ابتدا توحید انتہا توحید درمیان مزن یہ پیریڈ تس آن کمیک توحید اور توحید ث نماز پران چھ توحید کیا اظہار ث نماز کن جلدی کرک یہ توحید کن اظہار ثہ کامیابی سمجھ یہ توحید کیا بنیاد لہذا ات کن زیادہ گھس اتنس اس یاد پیوان بیچ ون ناو اس کی زن اسلامی ناو امس تھون ام اسلامی اثر پیوان مگر یہ ہوتا اگر ون خدا نخواستہ پیر صبس ون ونان بہترین ناو ہسا گھس آن
نہ نہ یہ نہ ہونے کہ یہ گرس مزہ چھنا اتنا اس حسین مشد گسان اگر واقع عزادار آسو حسین علیہ السلام سند حسین اس کس فرزند اس کربل اس مز کم سے کم ترے اسس علی اکبر ہاں علی وسطا علی اصغر وسطا نہیں امام زین العابدین علیہ السلام علی ابن الحسین ترنوی ناو اس کیا علی خوب ترنوی ناو اس علی امام حسین علیہ السلام ون کہ اگر میں امس بچس علی چھنا بہ کیا تھو یہ مس مگر شاز مان چھان چھنا علی تھونس چھ شاز مان چھان آج چھن سانے گھر مزن ونو رقیہ تھے اس ناو تھوان چھ مانان چھ سگرا زن ونس تھو ناو مانان چھ ہاں یہ چھ فخر انسان اس کربلا زند تھون اسلامی نو سیرت اہل بیت زند تھون زینب کبرا فاطمہ زہرا اگر گرس مز فاطمہ فاطمہ آسن ہاں سو گر بنی فاطمی بنی حقیقت مز بن سو گر فاطمی ہاں ون چھ پیرس نش گسنس وچنی کتابن کم دو زا ماج کیس نا مالس کیس نا یہ پریشانی یم چیز چھ اسلام مز کہیں گے پریشانی لہذا تلک پریشان پریشان چھ من کر یم تاریخ زاؤ یم دو زا بھائی نہ چھ اسلام پیغمبر صاحب وچن کن جائیے امام علی علیہ السلام امام حسین علیہ السلام وچن کن جائے لہذا اس پزی سیرت اہل بیت اس کن توجہ کرن اس تے اگر کان فون کرن سوت ونا یہزا یم دو بکہ ونس منا چھنے یہ کتابی ہا نشو پر مزید نہ چھم کتابی یم سٹافری کا برل او کو دیکھا سا یہ بچ یم سات بڑان چھ امس بچ اس کوتا شعور چھ آسان تو چھ پتہ امیچ امام جعفر صادق علیہ السلام چھ فرماوان کہ یم سات سے ہم بستری آسی کرن بچ آسی لاکو چانس ات کمرس مزن ات کمرس مزن کرزن ہم بستری تیلی چھ گسی الگ کمرہ آسن امی ہم بستری کتر کیا حجسن ہے ہاں امام جعفر صادق علیہ السلام فرماوان یم سات یم بوزا ہم بستری چھ آسن کران اس یہ کوکس اتنس آسان امس بچہ سندس ذہنس پہ امیک اثر پیوان اہندس ذہنس پہ امیک اثر پیوان یل امس اثر اتنس پیوان یہ اتنس ظاہر کران کی مگر یم سات یہ بالغ گسان امس تم سات یم جنس مخالفس کنت ہاں کیس رگ وزان غلطی کم سنز مالس ماج ہاں سان نظام گھر مجھے نظام اچھا بچار کمرہ آسان تھی مز بچ تھی مز بچ تھی مز تر بچ تاز اس لگ رسم دنیک رسم رواجن پتہ ہاں اس سن انسانیت ختم کر پانچ لچھ شی لچھ ونکس خاندرس پہ لاگان ہے ام کھت دیتا زمرہ بنائت یہ کرن الگ زندگی یہ سنبھالن پانے پن گھر دیو کا الگ زمرہ بنائے تھی کیا پانچ لچھ شی لچھ کت اسلام کم خدا تر تک کرو یوتہ کرو خرچ